وڈا مختہ مٹے پہ لوٹ تو ریلے زبانی فرقنا خزاں رو کے ٹکری ریلا دبیا دین دیا محمد سے سیف برا شر پارتیں دوئیں مڑا مٹھوکاں دلا داریں سنے ریلے میں آندے ماکتان و سمجھے مزاق کے تھی دلا شر پارتیں ہر دو مڑا ننگر چدہ نہ مزاق کشیں چویں دا منا براستان وہاں ناراض بین روحا بیاریں لیک وہاں شاش کے ریلاں دین دا گٹیپ چنس سے منا یک تمالا سوگووں ماخ فراری جنگلاں شاتی دبئی گندگیں دستاں جنگیں بنڈلاں اے وہاں پوادیں دیتگیں میں زمبے کو کہاں لیمپساں شسیگے گنجا حال تا بکر رڑگیں عثمان نہ دانے کو پنجیے ملی بیتا مہنگائی تمام چینے مزوری میں گرا پولو پوادا پیتگاں روڈان کپ تو زلزلہ گردیں ہڑے تو استما پشتار کٹو نیلگیں ڈیران تھوڑاں وراں پاڑا نخنا یتڑے جیدان دردیں رستراں بڑا وقت سیرے دست کے وقت امانگارا نیاں ہفتہ سراروں رکھنی آہند فرام براں اولا کڑو کی اڈ تو دیما فراڈی نشتگاں پچلگا گونر چوری پولاں میں ڈولے مڑاں ایاں کھنانا کیتران کا مچ بم بولی جنا کھرگا نچڑی یمڑے شے اولا سلا بستگاں اڑا آت کا دو سے سنگتی لوڑے ما مختی گا بروں باقی زاں کھمے نا ترا کھڑ براں بھاجی کنا چیئے ہمان دوستان بڑتا چیئے ما مٹا جتاں روشا کھنگاں سے پوڑی نی پیکٹے بیڑا نواں اڑا گرداں گو حیران دلا چو بولنو شاہراں پیراں تیاری منا لوگے گیں پدینی ویگنے تکاں رواں وشتوں دے گاج راکیا برترا روپیہ یاراں دیاں اولا ہوائی پوک تو گپتی فٹیا آزماں چی نندے اگر سیٹے سرا سائیں ترا 16 گرام مچان پکی جتو سیٹا امیری نشتگاں گاڑی جنگیں سفرہ بے باٹ چانا گوستگاں منشی منا لوٹی کرایا دے ڈوبرا دستا براں دیتوں کیسا گاریں برتو ٹھنگے چے دوئیں پلواں بڑا دا پھریں شیالیں ویگنے نی حیران بیاں چے گشاں شی کھرے ترا چیں بلا جلدی کرے ہاں دے منا وشتا منا گونا ہزاری پھنس دی ترا بستگیں کھلا نما اولا شی گندگ تے چیا ارکا بنا ما چی براں گاڑی لڑوکیں جک تو چی کار داتی لے دراں تاکیس فیتیں کھول تو گیٹا شی دون داڑی منا بڑا گاڑی اشتا گوشتوں دلا گردانی بے واٹا رواں لیویز بازاں سنگتی چاڑاں ٹرکیا منا ما ٹوٹاں جنانا پیادگا کران دا زمزیر اشتاں دیتوں میں یارے نشتگیں ما ڈمبراں سٹاں سلام اولا دوستی دلی مروشی سلام والدی نخاں ڈا ایشاں وتی لافے لوڑیں شاہیں سنگیندانا برتاں گوشتوں سٹے منا یا موٹرے ما گاج راکی رواں ما آت کگاں 10 بجتانی دیگرے بیگیں ازان آت کا مزیں 10 ویلرے ما پشتی جتو جلیکتوں وشتوں ایشاں رواگاں چڑتگا گانشے گرانزانی تاں پیٹی سرینہ بستگاں لجی گو ٹوپیاں نواں ہچو جتیماں لٹ گئیں بوجھیں دے وردیا منا ہما کیسک برو کے مڑاد میں سرکنے پھنڈے سلام گوڑ سیر ترا اللہ ندا میں شاہری ظاہر زمان میں روز چکانی جتے ہا خبرات پیسواں میں پیتگانی پوریات ظاہر بان روساں گران درائی میں دیمی گیں تڑیں ترا چمہ بودا شوندیا ڈا او دا کمرکاں کنے کھارے روے پیغمبراں منا ڈکتی یاداں دلا من ننگر درنگاں ٹھیلتاں کیسک کتر توڑتا حیران کتے ما جنگلاں ہما کینچی گڑتا تامڑک زاں اللہ ترا لوہارے مخاں بیگا مگرداں حیرتا تکاں دلا سوچاں گڑاں گوشتوں سبز کاں ورد نے نوکے مزوری گے کنا بیاو منی سلطان برات ما ذلیں وپاری دو بڑوں ما پھول تو 11,000 زورتا ناکو ذات کاں ڈا راجا پھرگوں ہر گرے گرگوں گرونڈاں پاشنا ما دیگرے تیاری کتو بیگے ما بزلے بنو مہمان تیگاں 2-4 ساریں شفا بٹاں جنوں تیاری پدیگیں جوفوے بانگا سواہ سمبراں گٹور دہتاں بوجلے ما گپتگاں چیچی صداں یا پوڑے یا پاشنے مال ٹور تو بیتوں رواں روشہ 11 بجے تھا ٹھانچی سرا داتے سلام ڈالا بلوچی گے وتیات کا سرنا لشکران بوریں گور پر لڑ تو ویساک سنگا آڑتگاں پوڑ کو داتوں پاشنا مندوس دے گھاٹا سہاں گٹور کلیں جکتاں لاکو بزیں والا گرا ڈا مسلمان کھاریں باورا کشتا گورکاں گونگاں داروش گزر توشتا منڈی سکیا نشتگاں گوشتوں دلا فائدہ کتونی گردنا لوپا منا دھواں کھڑو بیاں دلا پنداتگاں ڈائی صداں اولا غریب ہے کسی نے چٹش تو گارسکاں ڈادا سودا گریا وردنے گوشتوں بنا رونا روام بانگ ہے تیاری کتو سبزیں ٹرکیا چڑان نہر سرنی پھلوا باڈور لہڑا ارکفاں گونا مناتی ڈاتری پولا کھنگاں کوسگاں کردے منا شوندیں وتیمہ محنتی رونا کنا ملکان گنداں زردگا شش مدان برا اڑا کاچی کتو مر ڈستی وگا رونے نو ٹوپواں وگا دیہاتے ڈستی 40 قدم میں بے قرآن تھی نیتیں لاکو گلاگر کھنگیں دروہی گو منا نے گردگی استیں دورے نے نمرو ہچورواں ڈا رونا شروع بانگا ہیلے خدائی ربتگاں سیکھون چو لتاڑی لدا ڈالا کھنگاں ہوشگاں چکار گر میں آہڑے چو ہنگری سیکنسکاں آفی وہیگاں سربرا دھونگا کڑو ما پپڑاں کہ روش پیشی نہ چڑی بے ہوش بیتاں آلساں میں جان یا چاہ سوا نشہ چڑی کوئی مڑا
اڑا درد سگرا سمبری نیلے پڑی دیداں چڑا زمبی گرائے ڈانگلیں وارتوں دفیگے وصلاں سائی کلیرے بوجلیں بیسا مبیتو کپتگاں جانے رڑاٹیں تیمگا گرما لڑیں تا وپتگاں ماں واشتاں رو اڈوری دل جاں وطنہ چکراں شا چنڈی تلانگانی سرا شاہ فراسا زورتگاں اما کردوا جا ڈیانے کھیگو پیرانا لیڑواں حقال زورتا بے دورا چرکی کتو سمبرتگاں شیتو وقت گئے سام چے رونے سلنے متشاں گوشتوں منا گپتا تفا جانا زہیراں چوکنا شیتو ہسپتالے سمجھتے ما کمپوٹرے واڈی نیاں چے نیمرو ادرکتے گوشت خیراتے گراں گڑکم تی دگا برو میرون کتایر گے پوروں گوشتوں دلا اولا منا لاتے بچیتی محنتے دانا گراں دانی پڑو پیج تو کو للہرا داتی منا شی شاخیں پوادی بیلے ازگر لوڑیں ترہ تیگے دیاں گوشتوں گانتے جنا کو بامنا دل شی ترہ لمبا کنا روزے میں اللہ ہی درہ نیلے ویتی رونے منا اڑا زورتوں تھی سبزیں گتلی چکھاک شکا دو دیاں پہ ملک چپیں پلوا لٹا کرگی گا چڑا کھالو جیندانی گرام بیگا سٹاں سلام وشیں زمانہ جیک تے دائے حال ٹپو امنا گوشتوں مائے حال ہندہ ہیرتے مکرگا پوادا کپتگاں راجان ہیرا ہرک ساتی نوخ تازے نے منا رونے دلیل امبرا شوق کے چڑی ثنا گواں بانگی مسرنا موٹرے نی مل چوکا ارکفاں پولاں کنانا امتا تے وسمہ داتوں سلام گیرات کے گئے حالاں ہویتی ہیرتے کالو خاں اڑا مشتوں جیو وتی حالے دیا کا مہربانی ہے مناشی میں حال یکوں رلتے گئے ماہر تا ہندے مڑوں چور اور متے بندرے روشا ما ملکانی سروں نی میلا نصیبانی جڑی تیگی مرچینے سا گوان سبزیں ترموں سے مزیں چاں فرک تو آرتی چاہاں کشت شیالا ککڑے پوڑ مٹے پادگاں لسی دڑیاں بالٹی پھریں گلاسے روگنا وشتی ڈساں ترا کاری دلی روشے پڑو پیے دیاں تتر پا ملکانی سرا چیڑی ورگاں ہوشگاں زورتوں میں پڑتی ہے مزیں گوڑو کھنگاں چکڑاں کان جھار مرگانی مزیں پا ککراں پیہاں رواں رب گار کان چیڑی گلا ٹھانگاں چاں ہوش تیش منا مندرکاں سگرا سردری روشا جنگاں پھلواں اڑادا سبزیں گزے جھومبورے مکوان گوگو انجنا کھرگا شاہیں بین گے ہجرک تو رتکا منا جران پیاں اندرا جانار گٹیاں دیاں درکاں جوائیں مزلے مری ملاسی گڑکنا اگا حویلی مزیں بول کا پیاں رواں وشتوں بیارے منا دھوؤں کنے شاہیں گمزاں وارتگاں ہمت زالیا کتا آسا دیگیں کانگاں گوخاں چطف ما سامنا صبح دیگوں تے منا ہلکار کپتا منڈنا چکاں گریویں نار شان شان ربا ترا آرتا چیا ماما ورائیں تے منا ڈازالے تمامی قابلیں کھڑدے کو مٹو تے مڑا دانی نگنے ڈبلیں داتی منا کو نیمگاں نے گٹا گرائے رو بنا سیتو بلائے بیتگاں گونڈیں دگاں میں پدا کاڑا گمزاں اشتگاں آزمانتی ہنداشتا پیشا جنگا ٹکراں پشتی پٹکا سٹ تو دیتوں سگرا سردراں چے درکفاں لوگاں درا ریخاوتی رنداں جناں دیتوں پیدوں میں پادانی نشان دوڑاں دیا چو مادیان سرند آری نکراز لوگاں جدائی دیتگاں پٹکا میں یشے کپتگیں پشتی وارتا کائراں اڑا بیگا مگرداں ہیرتا دے مربو کری دیاں میں جان سیتو سوگ میں کو گزراں چیبی منا گوشتوں یا رستے منی حقے دید ما واپسی گرداں رواں داتی منا دو گتلی ما لاچار رکاں بسگاں گڈا ریڑی والا یاد کے یار کٹانا کھراں دانا گل ما لاگا لڈ تو دے مل چوکا آرتگاں ویگان دو کے سرپدی ما موٹرا دستا دیاں گاڑی بلوچا داشتو پولا کنگے چے منا تو مڑس کیڈے ویندیں گوشتوں منگا جرا کیا روانشی یکے توے دو گتلی پنجاشے سینانی گراں گوشتوں چیزیں رعایت کنے ڈیانا ویر ڈولا مکھانٹی چلو تو پنتالی بیار میں فرق نے سیماندراں گوشتوں پنچے نظیراں لانتا تے منتا میزاں دیاں میں چڑھتگاں چلو تو چکار گوڑو بانکفاں گاڑی سپیٹاں چکے گئے کھرگا زمیں گئے متشاں گواتے کڑو بھی موٹرا ہا خنجنگیں ٹھیلگاں روشار دنزیں دیگر میں سرور شارا گوستگاں دیما پولیسے نشتگیں چکا کنگیں موٹراں ویگان پاسا پری چکا نگاہ کپتی مناشی دانا بلوچستان برائتاں ہر طرح جیلا دیاں اڑادا گپتو میں دوئیں گتلی چے موٹرا سٹی منا گاڑی ویتی دگاشتا ما اللہ کنانا نشتگاں متا ترا چونے کلیں سوچا ما حیران بانگنا میں ٹھوکان ڈینگا گرے کا چمار پورے گنگلا گوشتوں سرے کی منیا سمجھے متی بولی کنا ڈیڑ میں رونے محنت ماں اولا گڈکاں رتگاں ایشے میں سیما پورے یا پیشا بڑتگاں کوسگاں کلیں چکانی چلن ما کولی بتے بنا اڑادا یک اس فیری شمڑے چمان جتگاں این کانشی بلدیں غریبے آجزیں جی پیرنڈے قربان تھا میدان گل ٹرکے لڑتے لوگا ما مختی گا بتاں گڑا پیغام رمضان اکتا گوشتی کائے ما کو کارا روم بانگ ہے تیاری کتوتی زورتگاں باری وڈان سیمی مرگونے مختیاروں 14 فا ڈیرا گیروں کارا کنگوں تہدلی کو تیمگا سے فٹاں شاہیں درنگے بورگی رمضان بیتا میں مزن اڑا یلے سلونگان آسدوں ترورو لکوں جنگلاں دیانو چککانی طلاق لے دعا تے چھیں ویلے روداں ما انتظارا نشتگوں آسان برگیں بیجواں رمضان شی بیاہیں چھورواں استاد ایشانی منا کشیں درمانا درا منوخیں برودے ماکنا چو ناگما ٹاہ کاکتے ما سائیں رڑتو کپتگوں چو تو دیتاں شکاری جنگلے کھفگاں چرا ماراں جناں زورتو تھی گھنٹی بیلچا میں کار کوئے بے ہواں ما ڈیرا مناگوں سرپدی دستاں دیانا گٹگاں
روشار دنزیں دیگر مموسا سٹورات کگاں 350 روپیہ دے گئے دوائیاں منا بسے تیارے کھمبرے مکولو مزدہ چڑھاں لوگ اور پوجاں ایرتی دا خیرات کرنا چاولاں